أحمد علي بزعباتي أبشررين أبلع سراوي تجراي زخفوته تغسن زسعبو قبر ملسن كمتي سراوي تجراي مجلتي زحبرو عصب سراوي تبلتقنا مسعوطات محمد حمدان دقالون بس قداد زعكبهم من الشتاتن كالوت عطقات حيزو زخفوته متكعت السعيبو بستوابو زيد داقم قبر ملسي باش عاد زغط سرموتن قسلن بمقبر كاب حمورا كساب قندر أبزلوات كالات عنا وقات تدرديرو مالو بعد صادقان بعد كالوت عد خفرسو تقراي كفرسو خدود زلو نايسو عايز جنزب ديكونه سلام فطاتم قرات نايس مرشو تحضاتلنا هما يتصنحوا لو من همزل تلمده بحدش تحدش دينا تتملي سمت يكون يوم نسجان حدش تنقل لكم لايك شير سبسكرايب قاري ترسع زو فيديو من تالا قول سلك باصح لايك قار جمرو يا أحمد علي بزعباتي أبشررين أبلع سراوي تجراي زخفوته تغسن زسعبو قبر ملسن كمتي سراوي تجراي مجلتي زحبرو عصب سراوي تبلتقنا مسعوطات محمد حمدان دقالون بس قداد زعكبهم من الشتاتن كالوت عطقات حيزو زخفوته متكعت السعيبو بستوابو زيد داقم قبر ملسي باش عاد زغط سرموتن قسلن بمقبر كاب حمورا كساب قندر أبزلوات كالات عنا وقات تدرديرو مالو دهرزي ناي عقل الثبت بي زتسنع سئل يخفنو يترايو استوعلو ازي يوم ناي حوحات مروخات يوم إلو زمتو سئليو الراي نحنا دما كم زلات تمالس نهبو تملكوت نمروخات ناتهم مروخات تقارن سيلهم كمتوهم فتانومي عملنيا محنفات كم زي قدف اتومنه اللهم زقالو سخا مقطقات كم زي قدفو زرعاية فتسامة وقع شررينا نطبو مغايروني اتسرحيت عبايتا استخيد وتادرا وسرحيت قوانتو هنا بولوتيكاو ميزانو قني زايد وعلو شررينا خمي كم زنبرة ناب شررينا زوسد مسرحن نحريو السعبن زين فولت ايبلنان زين زاربوغن كهلوي اتنسئل أبي أحمد بمغرب عين زبيت يوبيازون قران ازنو زتممان معكنات زينا سرعات بلتقنا مستوم أبي نابلو زدرورو يوتيوبراتن زعبا شررينا قالونا يدمتان وعوع زاملو تكالات زينا ناي سرعات انتا يعزمو كساب حجي انتا يعزمو حسوتو كنابيرو كابزورو دو وكعيت كانزو اهديو خمتسو دفرن والتنقينات ناي مروخاتن سعراتن جنرالات أبشررينا بتقادل تدك تقراي تزريقو سرعات برقيقو جينا خط السنبدو قلبو يملسن السقطة خمزناي شعبية استراتيجية والسقطة زي كونس كم تبرتوع مزبتي مسقط مكة اتخونو الزماي من قستات ممزحتو اوان قدات كم تزوطن وانت زي كيدو امود ما بحصوت كشفنو زي كولو خداد انت تفتيرو زينا وسقطة الزبلت استراتيجيهم زوصلو سقطة نايتا تزاريبه بلع زغونت سلف بالسقنان نايتو من نباحة اخلاباتان بزمن سرزت رايو خرأز خل كابزن تحاليفوخا السقطة مقلت ناي انتاي كم تبلك حربتك كان كله زفتر سمعيت ناي دنساوي اتوم كم نبع الوراي وديسوم زبول عماس سنياتات زموسلو يتوبراتن صحافتن ناي سرعات اتمنقستي مزارة من اتبتات كذبوم سلا زي كالة سقطة مريتوم حدا بولوتيكان قوان تمهرتن زي تقبت كاب سرقيا العلم بزعبا حانت فيستومايون محدرا زي كل بزعبا قداي بحر نخزارب فادلا خدينوم نابسكرين امتيوم ازيا اتاناي موداتا تنقاق حيل بالصقنا خوينا تريفان ممارختها مسكر حيزلقا متيلو حدا مسكر اندي هايلقا بتفلالي مساخر حيزق متسكاي شعبيا كم مرفق سقع مدفع سندهم كم زي دربيو تاريخ بالكانات تنكوت دبلي حز تسواي امري بعيتواي فلوقو بثمانية ሁለት ዓመተ ምህረት ከ508 ግብረ ኃይል ወንድሞችህ ጋር ተማርከህ ወደ ሳህል ተራራ ወደ አራረብ ሸለቆ ስትመጣ ተዘክሮን የርካደው ይዘከረካደው እስኪ ላስታውሰህ ተረኛ ሁነህ የምግብና ተረኛ ወተት በጥብጥ ስትባል በአንድ ሸንከሎ ውሃ አንድ ጀሪካ ገልብጠህ ወተቱን ወደ ውሃ የቀየርከው የበጨበጭከው አንተ አይደለህም? ጓደኞችህ አይደሉም እንዴ?
አየ ባጫ በጨበጭከው ያለው እንዴት ይሄን ትረሳለህ? ወተት ይበጠብጥልን ነበርና እኔ ዛሬ ወተት በጥብጬ ላጠጣችሁ ብሎ ይሄ ለእርዳታ የሚመጣ ወተት ከዛ ዝም ብለን ትንሽ እየወሰድን የምንጠጣው በጣም ከመጠን በላይ ውሃ ጨምሮበት በጠበጠና አንዳንድ ብርጭቆ መጠጣት ሲገባ ሶስት አጠጣ። ስለዚህ አንዱ አንበጫበጭከዋለሁ እዛ ባጫ ሆነ። ነፈርቲ ኢትዮጵያ ኣብዚ መጽሉ ዋን ሸበድበድ እንዳበርካ ዝተሓባኣሉን ዝተዓቀብካሉን ሽንጥሮታት ሳህል ከመይ ጌርካ ትርስኦም ትማል ካሊ ሎሚ ካሊ ሆንካ ናይ ሓሶት ዘረባ ብናይ ሓሶት ዘረባ ንመንሰይ ኢትዮጵያ ጎሳጉስካ ሕጂሃ ነዳግማይ ነሳልሳይ ኩናት ክትዕድም አገብ ኢና ንብለካ አለው አመሬቱ አለው አወሰናሰን ደንበሩ ፍንክጭም አያደርግም ታውቃታለህ ግንባር ቡሬ አቲና አያፍረናን ተጨፍጭፍና ተሪፍና ዝበልካላ እሰያ ህጁን ትጽበየካ አለና በሁሉ ክንፍታት መጻ ከም አመልካ ትረክባ ከም ዝተማረኽኩ ጭብጥምፁ ለይቃበለ ተላሃያይ ባጫ ብዝሓለፈ ወራራት እንታይ ከም ዘጋጠሞ በአንድ ቦቱ እንታይ ኢሉ ነይሩ ንስማዕ። ጀነራል ባጫ ኣብ ኩናት ኢትዮ ኤርትራ ብሰራዊት ሻዕብያ እንታይ ጋጢሙኩም? ሄቀፈቅፍን ድገማ ባጫ ሄቀፈቅፍን ሰልስ ባጫ በኢትዮጵያ ኤርትራ ጦርነት እኔ ቡሬ ነው የነበርኩት። ጦርነት ተጀመረ፣ ተጨፈጨፍን። አንድም ቦታ ፈቀቅ ማድረግ አልቻልንም። አንድ ክፍለ ጦር ያመጣል ያስገባል፣ ይጨፈጨፋል። ሌላ ክፍለ ጦር ያመጣል ያስገባል። በዓል ጻድቃን በዓል ካልኦት ዓዲ ከፍርሱ ትግራይ ከፍርሱ ዝኸዱ ዘለው ናይ ሰብኣይ ገንዘብ ደይኮነ። ስለዚ ኢኮኖሚኦም ከደላደሉ እንተኮይኖም ናይ ማዕድን ጉዳይ ንሶም ዝቆጻጸርዎ ኸውን ክእለለው ብፍላይ ናይ ትሪጅን ተመልከት። ኣብ ነዳድን ማዕድንን ማእኸል ገረኔን ተን ዝዓበይ ዓድታት ዝኸዳ ዘለዋ ናይ ቻይና ናይ ራሽያን ጥምረት ዝመርሖ ብሪክስ ዝበሃል ካልኦት እውን ሃገራት ዘለዎ በዓል ብራዚል፣ በዓል ኢንድያ፣ ሳውዝ አፍሪካ ዘለዎ ካልኦት በዓል ኢትዮጵያ እውን ኣትየንኦ ዘለዋ አውዚ ዘሎ በዓል ዩናይትድ ዓረብ ኤሚሬትስ እውን ኣትያላ አውዚ ዘሎ ድሌት ማዕድን ማእኸል ዝገበረ ናይ ኢኮኖሚ ዕብየት እዩ። ከረንሲኦም ኣይፈለዩን እምበር እቲ ዕላማ ልክዕ ከምቲ ፔትሮ ዶላር ዝበሃል ጎልድ ፕላስ ኢሎም ሰይሞም ኣሎ። ጎልድ ፕላስ ወርቅን ካልኦት ማዕድናትን ማለት እዩ። ጎልድ ፕላስ ዝብል እቲ ዕላምኦም ታርጌት ዝገበረሉ። ስለዚ ናይ ማዕድን እዩ። ነዚሁ ክትቆፃፀር እያ ትጎይ ዘላ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ እውን ሓዊሱ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ሱዳን ዘሎ ኣብ ካልኦት ናይ ቀርኒ ኣፍሪካ ሃገራት ዝንሄ ናይ ማዕድን ሃፍቲ ክትቆፃፀር ኣለዋ። እቲ ካልኣይ እቲ ናይ ሪጅናል ኮንትሮል ናይ ሴኩሪቲ ኢንተሊጀንስ ኤንድ ሴኩሪቲ ናይቲ ሪጅን ምቁፅፃር ጥራሕ ተይኮነ ንዕኡ ምኽንያት ዝኾኑ እቲ ናይ ኢንተሊጀንስን ሴኩሪቲን ናይ ቀይሕ ባሕሪ ዞባ ቀይሕ ባሕሪ ዝበሃል ጠቕላላ ምቁፅፃር ናይ ቀርኒ ኣፍሪካ ዝበሃል ጠቕላላ ምቁፅፃር ንዩናይትድ ዓረብ ኤሚሬትስ ናይ ኢኮኖሚ ጎል ሰክሲድ ንክገብር ይሕግዞ ማለት እዩ። ስለዚ ኢኮኖሚኣ ኣብዚ ጎልድ ፕላስ ኣሎ። ነዳዲ ኣለዋ፣ ነዳዲ ትሸጠለን። ሽምባርከስ ፍታዋትን ኩራትን ተኸታተልትና ሎም ዕለት ዝሓርናዮም ቪድዮታት እዚኣቶም መስሉ ነይሮም። ሞችኩምና ተስፋ ንገብር ዝቀፃልን ጋን ብብለለኹም ሰናይ ፃንሒት ትኾነልኩም።